بۇ مائارىپ، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى 2009دا باشلىغان بىر ھەرىكەت. يەنى بۇ بىر يىغىن ئەمەس. ئەسلىدە بىر شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ مۇستەقىللىقنىڭ نەتىجىلىك بولۇشى ئۈچۈن بىر تامنىڭ كەينىدە ھازىرلىق قىلىش ھەرىكىتى. بۇ بىرىنچى قېتىمدا بىز قېرىنداشلىق دېگەننى ئاساس قىلدۇق. يەنى باشتا قېرىنداشلىق تەشكىلاتلارنىڭ تىرىشچانلىقىنىڭ نەتىجىسى چىقىشى ئۈچۈن ئۆزئارا ھەمكارلىشىشى بەك مۇھىم بولغانلىقى ئۈچۈن قېرىنداشلىق ئۇچرىشىشى دەپ قېرىنداشلىق قويدۇق. ئۇندىن كېيىن ئاساسەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى ۋە تەشكىلات ئىچىدىكى خىزمەت قىلىۋاتقان كادرونىڭكى، گۇرۇپپىنىڭكى تېخىمۇ سىياسىي ۋە تەشكىلىي جەھەتتىن قابىلىيەتلىك يېتىلىشى ئۈچۈن كۆپلىگەن پائالىيەتنى قىلىش ئارقىلىق مۇشۇنداق ماڭدۇق. ئەمما شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى تېخىمۇ چوڭقۇر بىر شەكىلدە دۇنيا كۈن تەرتىپىگە كېلىشى، ۋەتەندىكى خىتاينىڭ زۇلمىنىڭ ئېشىشى، داۋا يولىدىكى مۇجادىلىمىزنىڭكى ناھايىتى ئېغىرلىشىپ كېتىشى سەۋەبلىك، بىز بۇ پائالىيەتنىڭكى ئاخىرقى يىللاردا بولۇپمۇ كۈن تەرتىپ بىلەن مۇناسىۋەتلىك ئولتۇرۇشلارنى، يىغىنلارنى قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن ئۆتكەن يىلدىن تارتىپ بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشنى شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شوراسى دەپ، يەنى مىللىي شورا، مىللىي كېڭەش دەپ بۇنى ئاتىدۇق. بۇنىڭدىكى مەقسىتىمىز ئەمدى بارلىق تەشكىلاتلارنىڭ مەيلى پىكرىي ئىختىلاپ بولسۇن، باشقا-باشقا ئارىمىزدا ئوخشاش، ئوخشىماسلىقلار بىلەن بولۇشىدىن قەتئىينەزەر، بىر يەرگە كېلىپ شۇ يىلدا بىر قېتىم بولسىمۇ، مۇشۇ مەسىلىلەرگە قارىتا ھەمكارلىشىش نۇقتىمىزنىڭكى جىقراق ئوتتۇرىغا چىقىشى، تەشكىلاتلار ئارا مۇناسىۋەت دىئالوگىنىڭ قويۇقلىشىشى، نەتىجىدە بۇ خىل پائالىيەتتىن يانغاندىن كېيىن ھەممىمىز تارقاپ كېتىپ، كونا ھالىمىزغا كەپ قالماستىن، تەشكىلاتلار ئارا كۆرۈشۈشلەرنىڭكى كۆپلىشىشىنى ئاساس قىلدۇق. بۇ نەتىجىدە بۈگۈن مانا 11 يىلدىن كېيىن قارايدىغان بولساق، بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ھەم تەرەققىي قىلىپ، دۇنيا كۈن تەرتىپىگە كېلىشىدە، دۆلەتلەرنىڭكى بەزى ئالغان قارارلىرى ۋە باياناتلىرىدا مانا مۇشۇ تەشكىلاتچىلىقنىڭ، تەشكىلات لىدەرلىرىنىڭ ئۆزى ياشاۋاتقان دۆلەتتىكى تىرىشچانلىقلىرى نەتىجىسىدە چىقىۋاتقانلىقىنى ھەممەيلەن بىلىمىز. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ خىلدىكى پائالىيەتلەر قېرىنداشلىرىمىزغا، بىر-بىرىمىزگە كۈچ-قۇۋۋەت بەردى. تەشكىلاتتىكى مۇناسىۋەتلىرىمىز كۈچەيدى. ھازىر كۆرۈنەرلىك دەرىجىدە شەرقىي تۈركىستان داۋاسىنى يېتىلەپ ئېلىپ كېتىۋاتقان چوڭ تەشكىلاتلارنىڭ ئارىسىدا ھېچقانداق ئىختىلاپىمىز يوق، توقۇنۇش يوق. پاچەمپۇرات كېلىشمەسلىكلەر، ھادىسىلەر بولالايدۇ. ئەمما بۇنى ئىنشائاللا زاماننىڭ ئۆتۈشى بىلەن بۇمۇ يوقاپ كېتىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشى ۋە مىللىي بىرلىك شورىمىزنىڭكى ھەقىقەتەن پۈتۈن ئېلىپ بېرىۋاتقان ئىش ئىزلىرىمىزنىڭ، پائالىيەتلىرىمىزنىڭ مىللەتنى ئاساس قىلغان، مىللىي مەنپەئەتنى ئاساس قىلغان، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىنى ئاساس قىلغان، خەلقىمىزنىڭ ئۈمىد ۋە ئارزۇلىرىغا تەرجىمانلىق قىلىدىغان بىر ھەرىكەتكە ئايلىنىشىنى ئاساس قىلغان بىر ھەرىكەت ئۆزى. ئىنشائاللا بۇ ئىككىنچى قېتىملىق مىللىي بىرلىك شورىمىزنىڭمۇ مىللىتىمىزگە، ۋەتىنىمىزگە، داۋايىمىزغا، مۇجادىلىمىزگە ئىنشائاللا بىر قۇۋۋەت، كۈچ بېرىدىغانلىقىغا ئىشىنىمىز، دۇئا قىلىمىز. بۇ بىزنىڭكى كۆز قارىشىمىز.